د ملک د نورو برخو پر رنگ د گلگت بلتستان سر خار گلگت کی هم د عاشور محرم ماتمی جلوس د امامیہ جامع مسجد نه برآمد شو او خپل روایتی لارو راجا بازار صدر بازار گڑی باغ اتحاد چوک جماعت خانہ بازار اسپتال روڈ او خزانہ روڈ باندی تیر شو او ماخام جامع امامیہ مسجد کی سر ته اورچه دو پدے موقع زدار نو اخوانی سینہ کوپی اکڑا او حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تھرے د عقیدت پیردونه اکڑا پدے موقع د کہ اس سال عاشورہ محرم جو ہیں تینوں کمیونٹیز مل کے منا رہی ہیں اور مساجد بورڈ اسماعیلی ریجنل کونسل کی یہاں پہ اس جلوس میں نمائندگی ہے دا سیکورٹی پہ حوالہ ازادار ہم ڈیر دا اطمینان اظہار کرے ہو تمام مکاتب فکر کے لوگوں نے یہاں پہ جگہ جگہ پہ سبیلے لگائی ہے جو قیام امن کے لیے بہت ہی نیک شگون ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دنن سوال سواکال مخ کی چکم دا خپل دین دا بارا قربانی ور کڑی وا یو ظل مونگلا حاغ جذبہ پا کار دا چی خپل ملک دا امن اتحاد اور ورولی فضا قائم کو ندیم خان خیبر نیوز گلگت